ضلع گوادر ءِ تیاب دپی سیمسر کنٹانی ہور پاکستان ءُ ایران ءِ نیاما کاروبار کنگ ءِ مزنیں بنجلے۔ ادا ہمک روچ سدانی کچ ءَ اسپیڈ بوٹ ایران ءَ چہ ایرانی تیل، روگن ءُ آ دگہ وردنی سامان کاراں، بلے سیکورٹی ادارہ ءِ نیمگ ءَ چہ کنٹانی ہور ءَ پنسنگ کنگ ءُ ادا گیٹ ءِ جنگ ءِ ہال ءَ چہ بیوپاریاں ہوار کار کنوکیں پوریاگر ہم پریشان آں۔ مئے مطالبہ ہمیش کہ اے گیٹ ءَ ناجائزی ءَ جنگ ءَ نا، اے بلوچستان ءَ اے گوادر مردمانی واسطہ سخت نقصان کنگ ءَ نا۔ کئے کموکاں تاں اے مخلوق روزگار واسطہ ادا کار کنگ ءَ نا۔ ہر کہ مزدوریں، ہر کہ بزگ نا، ہمے است کہ روزگار واسطہ وتی نشتہ وتی لاپ واسطہ کنگ ءَ تاں۔ دگہ تو وت گندگ اے گیٹ ءَ جناں سخت ناجائزی کنگ، گیٹ کم ءَ کاں تاں۔ گڑا اکسی نقصان بی، یکے سیر چھٹی ہیں، ایشی ہمارا بزگ کنگ ءَ سخت۔ مزورانی سخت بزگ بیگاں، سیٹانی نقصان بیگاں نا، کاروبار نہ بی ہمے وڑا۔ نقصان ہمے بی کہ ما وتی ترپڑاں زیریں کوپگا کنیں ملکا برویں۔ سرپد بیت ایدا گیٹ لگت کار آ وڑا نہ لگاں، گیٹ کہ لگت پدا آ وتی مستر وتاں، ہمروچ گیٹ بند بی، کار بند بی، ما مزدوریں مردم پدا رہیں وتی ملکا نندیں بے روزگاری ءَ۔ سندھ توکا روزگار نہیں کہ ما ادا پیدا کن، سندھ توکا روزگار بیدیں گڑا ما اے جنگل توکا ادا کلر توکا ناتکیں نتیں۔ سرپد بیت ما وتی مجبوری ءَ آتکیں، وتی چکانی لاپ شواس آتکیں۔ ہمے کہ نہ بی، لازم ما واپس رہیں، دگر چے کنیں ادا؟ مارا بلا ما روزگار کنیں ادے اے کنٹانی توکا کلی ناودا ایرانی نہیں۔ ہشت زبان بلکہ ادا کار کنگے، سندھ بگر اور براہوئی بگر، ایرانی بگر، ایران ءِ کونا کونا ءِ مردم ادا ترا رسی۔ اور پاکستان ءِ کونا کونا ءِ مردم ادا ترا بنگالی رسی۔ ہرچ وڑیں مردم ترا ادا کنٹانی توکا رسی۔ درو اتکیں ہمدا روزگار ءَ، جاہ کہ روزگار بی اودا ہرچ کجے مردم کئے۔ نی اے گیٹ باید جنگ مہ بی۔ اگہ بجننتیاں، باید اے گریبیں ہیالا بداراں، پچ بہ بیتے اور کاربار بہ بیتے۔ اے ہستے بلوچ قوم ءِ لاپ ادا۔ ما سک بزگیں، ما غریب مردم ایں، دورا چتکاں، ما ادا ہمے لاپے واسا کواریں، سئے روچا، چار روچا کارا بند کن، ما ذلیل کوارے ادا، مارا ہچ بچت نہ بی۔ سئے روچ کارا بند کن، ہمے 3000 ما کمائینگے، سئے روچا ما ہمیشاں ہوٹلا ورگے۔ مئی لوگ چلگ ءَ ہمیش سرا، اے آخری نوالے مئی بند کنت، ما کجا رہنی؟ ما بزگیں، ما غریب مردمیں، ایشی سرا درخواست ہے کہ مئی کارا بند مکن۔ اے گیٹا مجناں۔ مئی کار ہما وڑ ساری چلتا، بلے ہما وڑ چلی۔ بابا، اسان سنڌ مان آيا آهيون ڪنٺاني ۾ ڪم ڪرڻ، سنڌ جا آهيون. مڙئي مهرباني ڪري ڪم والا آهيون، اڄ ڪنٺاني ۾ اسان پاڻ موجود آهيون. مهرباني ڀاءُ وارن جي مهرباني آهي جو آيا آهن پاڻ، اسان جي مالڪي چيڪ ڪئي اٿن. وڏيرن کي اپيل آهي، سردارن کي مهرباني ڪري ڪم اسان جو هلايو. ٻه ٻه ڏينهن ڪم بند آهي، اسان ٻچڙي وال ڪاڏي وڃون؟ مڙئي مهرباني ڪري ڪم هلايو، اسان غريب ماڻهو روزي ڪيون ٻچڙن جي. ما انوں کہ جاگہ اوشتاتگیں، اے کنٹانی تیاب ایں۔ او کنٹانی تیاب ءَ استیں ہمک روچ ایران ءَ چہ مختلفیں وردنی سامان ءَ ہوار تیل ہم کیت ایں۔ بلے ادا کنٹانی ءِ مستریں جیڑہ ایش ایں، ادے مردمانی گوشگ ہمیش ایں کہ کنٹانی ءِ کار کہ آ روزگار ایں، ادے مردمانی پوریا گرانی آ ہر وھد ءَ بند کنگ بی۔ او انوں کہ نوکیں بندش جنگ بوتا، سئے روچ ءِ چھٹی ءِ گئے۔ ادے روزگار کنوکیں مردمانی گوشگ ہمیش ایں کہ بایدیں سرکار اے سئے روچ ءِ چھٹی ءَ ہلاس بکن۔ ادا دگہ ہم جیڑہ ئے استیں، آ ایش ایں کہ ادا یک ادارہ یے نیما، سیکورٹی ادارہ یے نیما ادا بالکل کنٹانی ءِ ہورا پنسنگ کنگ بوگا ایں، گیٹ جنگ بوگا ایں۔ ادے کنٹانی ءَ مزدوری کنوکیں، کاروبار کنوکیں مردمانی گوشگ ہمیش ایں کہ بایدیں سرکار اے رنگیں ہچ وڑیں گامگیج مزوری کہ چرائی ءَ چہ مئے کاروبار ءِ سرا، مئے روزگار ءِ سرا اثر بکپی۔ عکس کش ریحان بیزنجو ءِ ہمراہی ءَ ساجد نور، وش نیوز، کنٹانی۔